أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. احتج أهل الحق بوجوه. الأول أن العبد لو كان خالقا لأفعاله لكان عالما بتفاصيلها، ضرورة أن إيجاد الشيء بالقدرة والاختيار لا يكون إلا كذلك. دەلىل كەلتۈردى. ئەھلى ھەق بىر قانچە يول بىلەنچۇ، دەلىل بىلەنچۇ، دەلىلچۇ كەلتۈردى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىقى دەرسىمىزنىڭكى ئۆزىدە ئاللا تائالا بەندىلەرنىڭكى ھەممە قىلىقلىرىنى ئاللا ياراتقۇچىدۇر. مەيلى ئۇ قىلىقنىڭ ئۆزى كاپىر بولسۇن، ئىمان بولسۇن، تائەت، ئىسيان بولسۇن، زىنا، ئوغرىلىق، يالغان گەپ قىلىش ۋە ھاكازا، ياخشى گەپ قىلىش، ئوبدان بولۇش دېگەندەك ھەر قانداق نەرسە بولسۇن، بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا قانداقكى باشقا نەرسە ئاللا ياراتقاندەك، بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە دېدۇق؟ ئاللاچۇ ياراتتى دېدۇق. دېگەندىكىن ئەمدى بۇنىڭكى ئۆزىدە ئىككى خىل كۆز قاراش بولدى. بىز ئەھلى سۈننە ۋەل جامائە بۇ ئېتىقادتا تۇرىمىز. بۇ چۈشەنچىدە تۇرىمىز. بۇ چۈشەنچىمىز، بۇ ئىمانىمىز، بۇ بىزنىڭكى بۇ ئىمانىمىز، بۇ چۈشەنچىمىز جەزمەن 100% نېمە ئۇ توغرا. قۇرئان ۋە نېمىگە، ئەقىلگىچۇ مۇۋاپىق. ئەمدى بۇنىڭكى قارشىلىقىدا يەنە بىر پىرقە بار. يەنە بىر پىرقىنىڭكى ئۆزى مۇتەزىلە دەيدىغان مۇشتاقچۇ پىرقىلار بار. بۇ پىرقىنىڭكى ئۆزى، مانا بۇ ئىسلام دۇنياسىنىڭ ئىچىدە مەن مۇسۇلمان دېسىمۇ، مانا بۇ مەسىلە كەلگەن ۋاقتىدا ئىنسانلارنىڭكى قىلىۋاتقان، ئەتكىۋاتقان ئىشلىرىنىڭ ئۆزىنى ئاللا ياراتمىغان. يەنى كىم؟ ئۆزى ياراتتى. ئاللا ياراتمىدى، بەندە ياراتتى دەپ مۇشۇنداق قىلىدىغانچۇ كۆز قاراش. مانا مۇشۇ كۆز قاراشنىڭ ئۆزى خەلق ئوتتۇرىسىدا، مانا بىزنىڭكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى ئوتتۇرىسىدا بۇ نېمە ناھايىتى جىق ئەۋج ئالغان، مانا بۇ ئادەتتىكى گەپتىكىدەك مۇشۇنداق كېتىپ قالغان نەرسىچۇ شۇ. ئەمدى بۇ ئېتىقادنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. بۇنىڭكى ئېتىقادنىڭكى ئۆزى توغرا ئەمەس ئىكەنلىكى تۆۋەندە ئەمدى بىر قانچە نېمىلەر بار، دەلىل پاكىتلارچۇ بار. ئەمدى بۇ قىلىقنىڭكى ھەممىسىنى مانا ئاللا ياراتتى دەيدىغانغا، بۇلار مانا ئەھلى ھەق دەيدىغان، يەنى ھەقنى بىلىدىغان ھەقىقەتپەرۋەر ئالىملىرىمىز بار. بۇنىڭكى ئاللا ياراتتى دەيدىغانلىقىغا بىر قانچە نېمىلەر بار، دەلىلچۇ بار، پاكىتچۇ بار. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز، توختىلىمىز. بىرىنچى دەلىل. جەزمەن بەندە ئەگەر بۇ بەندىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى قىلىقلىرىنى يارىتىش بولۇپ قالسا، ئەمما سىز دېگەندەك بىلپەرز ۋە تەقدىر، ئىنسان ئۆزى قىلىقىنى ئۆزى يارىتىپتۇ. ياراتقان بولسا، جەزمەن بىلىدۇ بۇ ئىنسان، مانا بولىدۇ بۇ ئىنسان، ئۆزىنىڭكى شۇ قىلىقلىرىنىڭكى تەپسىلىنى بىلگۈچى بولىدۇ. نېمە دېگەن گەپ؟ ئۆزىنىڭكى قىلىقىنىڭكى ھەممىنى بۇ ئىنسان ئۆزى ياراتتى دېگەن گەپ. ئاشۇ قىلىقنىڭكى ئۇجۇر-بۇجۇرىنى تارتىپ ھەممىنى بۇ ئادەم نېمە قىلدى، بىلدى دېگەن گەپ بولىدۇ. نېمىشقا؟ شۇ زۆرۈر بولغان جەھەتتىكى جەزمەن بىر شەينى ئىجاد قىلىش، قۇدرەت ۋە ئىختىيار بىلەن ئىجاد قىلىش بولمايدۇ، پەقەت شۇنداق بولىدۇ. يەنى بىر ئادەم يوق نەرسىنى نېمە قىلدى، ئۇنى ئىجاد قىلىپ، ئۇنى پەيدا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە تەلەپ قىلىدۇ؟ يەنى ئۇ ئادەم ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئىچكى، تاشقى ھەممىنىچۇ بىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ بىلگۈ دېگەن گەپ بولىدۇ. ئۇندىن بۇنى تەقەززا قىلىدۇ. مەسىلەن، بىر ئادەم ياكى ئۆي ياسىسۇن، ياكى ماشىنا ياسىسۇن، ياكى باشقا لەغمەن بىر نەرسە كېرەك يا ئەتسۇن. مۇشۇ ئەتكەن ئادەمنىڭ ئۆزى، ياسىغان ئادەمنىڭ ئۆزى، شۇنىڭكى قانى قانداق بولغانلىقىنى ئۇنىڭ ھەممىنى تەپسىلىيچۇ بىلىدۇ. نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. ئەمدى لازىم باتىل. ئەمدى بىلگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن ئىنسانلار ئۆزى قىلىقىنى بىلىدۇ دېدۇق. بۇ بىلىش بولغان، بۇ لازىم نېمە؟ باتىل. نېمە ئۇ باتىل؟ ئۇ نېمە باتىل؟ قانداق؟ قانداق باتىل؟ چۈنكى ئىنسانلار ئۆزى قىلىقىنى ھەممىنى بىلىپ كېتەلمەيدۇ. قانداق مانا شۇڭا نەچچە جان تارتىدۇ، نەچچىسى بىر يەرگە بېرىپ، ئەنە ئۇ بولمىغان ئىش ئۇرۇپ، ھىيلە قىلىپ ئۆلۈپچۇ كېتىدۇ، زىيان تارتىدۇ، ئۇ بولمايدىكەن دەپ يېنىپ كېتىدۇ. بوپ بولغاندىن كېيىن ئاپلا دەيدۇ. مانا مۇشۇ نەرسە قارىغان ۋاقتىدا ئىنسانلار ئەگەر ئۆزى قىلىقىنى ياراتقان بولسا، جەزمەن ئۇ ئادەم قەتئىي زىيان تارتماسلىقى كېرەك. ھەممىسى شۇ پايدىغا مېڭىشى كېرەك. ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ قىلىقنىڭكى ئۆزىنى ياراتتى دېگەن بولسا، بۇ ئىش، بۇ ئادەم قىلىۋېتىپ، ئۇ ئىشنىڭ ئۆزىنى، مانا زىيان چىقىدىغان ئىش بولسا، دەرھال توختايدۇ ئۇ ئادەم. نېمە قىلىپ توختايدۇ؟ ئۇنداق قىلمىغاندىن كېيىن شۇنى ئاپىرىپلا، ئۈسۈپ ياكى بىر ئىش بولۇپ، ياكى تىجارەت بىلەن زىيان تارتقاندىن كېيىن، يەنى دېمەك، ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى قىلىق ئۇ. قىلىقنىڭكى ئۆزىنى نېمە قىلمايدىكەن، ئۇ بىلمەيدىكەن دېگەن نېمە چىقىدۇ؟ ئۇ يەردە گەپ چىقىدۇ. نېمىشقا دېسە، جەزمەن، مەسىلەن، جەزمەن بىر مېڭىش، بىر جايدىن يەنە بىر يەرگە مېڭىش. مەسىلەن، نېمە قىپتۇ ئادەم؟ مېڭىپتۇ. مانا، ماڭغان ۋاقىتتا مۇنداق بولىدۇ. مانا، ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ مېڭىشنىڭ ئۆزى ئوخشىمىغان، بىر-بىرسىگە كىرىشىپ كەتكەن نېمىسىگە تۇرۇشقا. ماڭدى دېگەن گەپ بىر ماڭدى، مانا مۇشتاقچۇ ماڭدى دېگەن گەپ. ۋە يەنە بىر مۇنچە ھەرىكەتكىكى بۇنىڭكى بەزى-بەزىدە نېمە ئۇ ئىشتىك دېگەندە نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ ئۇنىچۇ بىلىدۇ. نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ. لېكىن بىلگەن بىلەن، لېكىن يوق ھېچقانداق ھېسسىي ماڭغۇچى ئادەمگە بۇنى ماڭغۇچى ئادەم بىلمەيدۇ بۇنى دەيدۇ. نېمە قىلمايدۇ ئۇنى؟ بىلمەيدۇ. يەنى قانچە قاتار ئوخشىمىغان مۇشۇنداق يەردە تۇردى. يەنى بەدەنىمىز دەيدۇ. مانا قانچە يەردە قانچە ھەرىكەت قىلدى، بۇنى بىلمەيدۇ. نەدە ھەرىكەت قىلدى، قايا قىلدى، پۇتنى قىلدى، ئەمما ماڭغان بىلمەيدۇ. ئەمما شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇنىڭ ئىچىدىكى جىسىم بىر نەرسە ھەممىسى قانداق قىلدى، ماڭدى، تۇردى، قانداق ھەرىكەت قىلدى، ئۇنى بىلمەيدىغان گەپ. ئۇنى چوق قىلمايدىغان گەپ. ۋە بۇ ئەمەس، مانا ئىلىمدىن غاپىل كەلگەنلىك ئەمەس. بۇنى بىلمەي قېلىپ قالدىمىكىن؟ بۇ بىلىشنىڭ ئۆزىدە غاپىللىق، يەنى مۇنداق بىر ئۇقماي قېلىپ قالدىمىكىن دەيدىغان ئىش ئەمەس. ئۇنى ھەر قانچە ماڭغان ئادەم ئۆزى بۇنى ئۈچۈن نېمە قىلالمايدۇ، ئۇنى بىلمەيدۇ، بىر يەردىن بىر يەرگە ماڭغان ئادەم. بەلكى ئەگەر سورالسا ئۇ ئادەمدىن، نېمە دەپ؟ سورالسا ئۇ ئادەمدىن نېمە دەيدۇ؟ ئۇ ئادەم قانچە قاتار ھەرىكەت قىلغانلار، قانچە قاتار جىسىملىرى ئۇ يەردە قانچە ھەرىكەت، قانچە بىر توختىغان مۇنداق بىر ئىش باردۇ دېسە، ئۇ ئادەم ئۇنى بىلمەيدۇ. ئەمەلىيەت بىلمەيمەن دەيدۇ. دېمەك، ئەگەر بىلىمەن دېگەن بولسا، ئۇ چاغدا شۇ مېڭىشنى ئۆزى ياراتقاندىن كېيىن، شۇ مېڭىشنىڭكى جەريانىدا قانچە قېتىم ھەرىكەت، قانچە قېتىم تۇرۇش بار، ھەممىنى بىلىشى كېرەكتى. لېكىن ئۇ ئادەم ئۇنى بىلمىگەنگە قارىغان ۋاقتىدا، جەزمەن بۇ ئادەم ئۆزىنىڭ قىلىقىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىلەرنى نېمە قىلماپتۇ، ئۇنى ياراتماپتۇ، پەيدا قىلماپتۇ دېگەن گەپكە چىقىدۇ. بۇ ئۆزىنىڭكى مانا زاھىر قىلىقىدا مۇشۇنداق. يەنى ئۆزىنىڭكى تاشقى قىلىقىدا مۇشۇ، ئىشى مۇشۇ. ئەمما قاچانكى چوڭقۇرلاپ باقسا، شۇ ئىنساننىڭكى ئەزالىرىنىڭكى ھەرىكىتىگە ماڭغان ۋاقتىدا. مانا ماڭغان ۋاقتىدا ئۆزىنىڭكى ئاشۇ ئەزالىرى بار. شۇنىڭ ئۆزى چوڭقۇر تەكشۈرۈپ باقساق، ۋاينا ماڭغان ۋاقتىدا، تۇتقان ۋاقتىدا، قول تۇتقان ۋاقتىدا، شۇنىڭغا ئوخشاش ئاشۇ نەرسە تۇتقان ۋاقتىمىزدا، ئاشۇ چوڭقۇر نېمە قىلىپ باقساق، ئۇ چاغىمىزدا ئۇنى بىز چوڭقۇر ئويلىنىپ قىلىپ باقساق، ۋە موھتاج بولمايدۇ ئۇ ئادەم شۇ نەرسىگە، مانا ئەزىلات نېمىگە، ئۆزىنىڭكى گۆشى ۋە پەيلىرىنىڭكى، گۆشىنىڭكى ھەرىكىتى، شۇنداق پەيلىرىدىكى مانا سوزۇلۇشقا ۋە بۇنىڭغا ئوخشاش ھېچقانداق بىر ئادەم نېمە بولمايدۇ، ئۇ موھتاج بولمايدۇ. قانداق قىلىدۇ؟ بىز مېڭىۋېرىمىز، ئۆزىمىزنىڭكى گۆش نېمىسى ھەرىكەت قىلىۋېرىدۇ. پەينىڭ ئۆزىمۇ شۇنداق، ئۇنىڭدىن باشقا ئۆزىمىزنىڭكى ئىچىدىكى مالىكۇلار ۋە ھۈجەيرىنىڭ ھەممىسى ئاشۇ ھەرىكەت قىلىدۇ. بىز مەيلى ئۇخلايلى، تۇرلى، بۇ ھەرىكەت قىلىدۇ، بۇنى ئۇقمايدۇ ئەنە. بۇنى ئۇقمايدۇ، ئۇنى ئۇقمايدۇ. تېخى بۇنىڭغا ئوخشاش. تېخى پەل ئەمرۇ ئەزھەر. تېخى بۇ ئىش بۇنىڭدىنمۇ ئاشكارىدۇر. بۇنىڭ ئاشكارا جىق. ئەگەر بىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا مېنىڭ يۈرىكىم مانچىنى سوقتى، مەسىلەن، نورمال قىلىپ قالسىمۇ بىز ماشىنا سىناپ قىلىدۇ. شۇنداق ھەر بىر ئەزانىڭ ئۆزى بىر قانچە ھۈجەيرىدىن تەركىب تاپىدۇ ھەرىكەت. بۇ ھەرىكەتنى ئۆزى بىلەمدۇ، ماڭغان ۋاقتىدا مۇشۇنداق قىلىپ يا باشقا ئەزالار بىر ھەرىكەت قىلغان ۋاقتىدا بۇنى بىلمەيدۇ. دېمەك، بۇنى ئىچكى ئەزانىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئەڭ نېمە، مۇقەددەس، ئۆزى ھېچقانداق بىر ئادەم مۇداخىلە قىلمايدىغان بىر نەرسە، ئۇنى بىلەلمەيدۇ. ئۇنى بىلەلمەيدىغاندىن كېيىن ئۆزىنىڭكى، مەسىلەن، بەدىنىنىڭ ئىچىدىكى بولغان ئىش ھەرىكەتلىرى، يۈرەك، ئۇنىڭ باشقا ھەرىكەت قىلغان بارلىق نەرسە بىكار تۇرماي ھەرىكەت قىلىپ تۇرىدۇ. ئۇنى بىلەمدۇ؟ ئۇنى بىلمەيدۇ. تاشقىرىنىغۇ ئۇ يەنە بىلمىدى ماقۇل. ما ئىچكىرى قانداق بىلىدۇ ئۇنداق بولسا، ئۆزىنىڭ ھەرىكىتى بولسا بۇ ھەرىكەت ئۆزلۈكىدىن مۇشۇنداق قىلامدۇ؟ يۈرەك ئۆزلۈكىدىن سوقامدۇ؟ قانداق قىلىدۇ يۈرەك؟ بۇمۇ بىر قىلىق ئەمدى بۇ. قانداق قىلىدۇ؟ ئانى شۇ سوقىدىغان بىر كۈچ ئۆزىدىن باشقا ئاشتاق قىلىپ قويمىسا، ما مەن يۈرىكىمنى ھەرىكەتلەندۈرىمەن، يا پۇتۇم مۇنداق قىلىپ قالدى، ياكى مەن ھۈجەيرىنى ياكى مالىكۇلارنى ھەرىكەتلەندۈرىمەن، مۇنداق قىلىمەن دەمدە ئۇسقان دېگەن نەچچە مىليون ئاشۇنداق ھۈجەيرە تەركىب تاپقان گۆش مۇشۇنداق ھەر بىر ئەزايىمىز، كۆزىمىز، قۇلىقىمىز دېگەندەك ھەر بىرى نەچچە مىليون ھۈجەيرە تەركىب تاپتى. بۇ بىكار تۇرماي ھەرىكەت قىلىدۇ. ئاشۇنى، ئاشۇ ئىنسان ئاشۇنى ئۆزى ھەرىكەت قىلدۇرامدۇ ئاشۇنى، ئاشۇ ئۆزى ياراتتىما؟ كىم ياراتتى بۇنى؟ دەيدۇ. مانا مۇشۇ دەلىل ئەمدى. ئىككىنچى دەلىل، مانا بۇ توغرۇلۇق كەلگەن نېمىلەر بار؟ نەسلەرچۇ بار. يەنى ئىسلامىي نېمە؟ نەس تېكىستچۇ بار. مەسىلەن، ئاللا تائالانىڭكى، ۋاللاھۇ خەلەقەكۇم ۋە ما تەئمەلۇن. ئاللا تائالا ياراتتى، ئاللا سىلىنى ۋە ئانداق بىر نېمە قىلىسىز دېدى. سىلىنى ياراتتى، بىر، بۇ نېمە؟ تەكۋىن. نە تەكۋىن دېگەن؟ ئاللا تائالا كۇن دەيدۇ، بولىدۇ، ئاپتوماتىك بولۇپ كېتىدۇ. يەنە بىر خىل يارىتىش بار. ئۇ نېمە؟ ئىنساننىڭكى ئىرادىسىگە قارىتىپ قويۇقلۇق. ئۇنى قىلسىڭىز، ئۇ جاي ۋۇجۇد چىقىدۇ. مەن ئۇنى شۇنداق يارىتىپ قويدۇم. ئاشۇ قىلسىڭىز ھەرىكەت قىلىدۇ دەپ مانداق قىلىپ قويدۇق. بۇ نېمە؟ ئاللانىڭ ياراتقان نەرسىسى. ۋە ما تەئمەلۇن دېگەن نېمە؟ يەنى بۇ ئاللا تائالا سىلى ئىشلىگەن نەرسىنى، قىلغان نەرسىنى ئاللا ياراتتى دەۋاتىدۇ. ئۆزۈڭنى ياراتتى ئاللا، قىلغان نەرسىگە ھەرىكەتلىرىنى، ئىش ھەرىكەتلىرىنى، قىلىقنى ئاللا ياراتتى دەۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ قۇرئانى كەرىم، قۇرئانى كەرىمگە ئاساسەن بىز نېمە دەيمىز شۇڭا؟ ئىنساننىڭكى ھەرىكەتلىرى، قىلىقلىرى ۋە ئىرادىلىرىنىڭ ئۆزىنى ئاللاچۇ ياراتتى دەيمىز دەيدۇ. ئەمدى يەنى سىزنىڭ ئەمەلىڭلار. ۋە ما تەئمەلۇن دېگەن گەپمۇ ئەمەلەكۇم. يەنى ئاللا تائالا سىزنى ياراتتى ۋە سىزنىڭ ئەمىلىڭنى ياراتتى دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇنىڭغا جەزمەن بىنائەن ما، ۋە ما تەئمەلۇندىكى مانىڭ ئۆزى ماي مەسدەردۇر. نېمە دېگەن گەپ؟ ۋە ما ئەمەلەكۇم، يەنى ۋە ما تەئمەلۇن دېگەن ئەمەلەكۇم دېگەن مەسدەرگە ئايلاندۇرۇۋالدى دەيدۇ. نېمىشقا دېسە، نېمە ئۈچۈن بۇنى ما مەسدەرگە ئايلاندۇرۇۋاتىمىز دېسە، تاشۇكى موھتاج بولمىغاي، زىممىرنى چۈشۈپ كەتكەنلىككە. ئۇ چاغدا ئاللا تائالا سىلىنى ياراتتى، ئۇ ئانداق بىر نەرسىنىڭكى قىلىسىلەر سىلەر دېدى. ئۇ چاغ تەئمەلۇن دېگەن نېمە؟ بۇ پېئىل مۇتەئەددى. پېئىل مۇتەئەددى بولغاندىن كېيىن تەئمەلۇن دېگەن گەپنىڭ پېئىل پائىل. ئۇنىڭكى مەپئۇل قېنى؟ ھۇ. ئۇ چاغدا ھۇغا نېمە بولىمىز؟ ئۇ چاغدا موھتاج بولىمىز. بۇنداق بولمايلى دەپ، ئۇ چاغدا مانىڭكى ئۆزىنى مەسدەرگە ئايلانىۋاتىدۇ دەپ، ئەمەلەكۇم دېسەك، ئۇ چاغدا بۇنىڭ ئۈچۈن موھتاج بولمايمىز دەيدۇ. ياكى ئەمەلەكۇم دېگەن ۋاقتىدا ئۇنى مەئمۇلەكۇم. سىلى قىلغان ئىشلار دېگەن گەپ. سىلى ئامىل، قىلغان ئىشلار مەئمۇل. بۇنى شۇ ئاللا ياراتتى دېگەن گەپ. شۇنىڭ جەزمەن ما مەۋسۇلدۇر. يەنى ئاندا بىر نېمەسىكى قىلدىڭ سىلەر، قىلىۋاتىسىلەر دېگەن ئۇ چاغدا مانا مەۋسۇل دەيمىز. ئۇ چاغدا ئەپئال ئۆز ئىچىگە ئالىدۇ. نېمە ئۇ ئەپئال؟ يەنى ئەمەل ۋە قىلىق دەيدىغان ئىككى خىل نەرسە بار. ئۇ چاغدا ۋە ما تەئمەلۇن دەپ مانىڭ ئۆزى نېمە؟ ئام. ئام بولغاندىكىن ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭكى ئەمىلى بولسۇن، قىلىقى بولسۇن، قانداق بىر نەرسە كېرەك بولسا، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن ئاللا مەن ياراتتىم، قىلىقنى مەن ياراتتىمچۇ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بىز مۇشۇنداقچۇ قارايمىز دەيدۇ. ئەمدى چۈنكى جەزمەن، ئەمدى ئاللا يارىتىشتا، چۈنكى جەزمەن بىز قاچانكى دېسەك، بەندىلەرنىڭكى قىلىقلىرى ئاللا ئۈچۈن مەخلۇقتۇر ياكى بەندە ئۈچۈن مەخلۇقتۇر دېگەن ۋاقتىمىزدا ئىرادە قىلمايمىز بىز ھېلىقى قىلىقتىن. يەنى ئەپئال دېگەننىڭكى مۇپرىدى نېمە؟ قىلىق. بۇ قىلىقتىن مەنى مەسدەرنىڭكى ئۇ ئىجاد ۋە ئىقاچۇ ئىدى. يەنى بۇ يەردە ئاللا تائالا پېئلۇن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ قىلىق دېگەن گەپ. قىلماق دەيمىز. قىلماق دېگەن بىر مەسدەر مەنىسى بولىدۇ. ئۇنىڭكى يەنە بىر مەنىسى ئىسىم، يەنى قىلىق. نېمە بىر ئادەم بىر ئىشنى قىلسا مەپئۇل مەنىسى كەلگەن. بۇ قىلىق. بۇ يەردە بىز پېئىلنىڭكى ئۆزىدىن مەسدەر مەنىسى بولغان قىلماق دېگەن گەپنى قىلمايمىز. ئۇ يەردە بۇنىڭ ئۈچۈن ئىرادە قىلمايمىز. قىلماق دېگەن گەپ بولدى، ئىجاد قىلماق، پەيدا قىلماق، ۋۇجۇدقا چىقماق دېگەن گەپ بولدى. بەلكى ھاسىل بولغۇچى، ھاسىل بولغۇچى بىر مەنانىڭكى مەسدەر بىلەن. قىلماق دېگەندىن كېيىن ئۇنىڭ ھاسىل بولغان نەرسە نېمە بار؟ بىر قىلىنغۇچى بار. كى ئۇ مۇتەئەللىق ئىدى نېمىگە؟ ئىجادقا. يەنى ئىجاد، ئىقا، ئاشۇ نەرسىگە مۇتەئەللىق بولغان، يەنى ئاشۇ نەرسە قىلغان بولسا مۇنداق بىر قىلىق بار. شۇنىڭغا مۇتەئەللىق بولغان ئاشۇ مەمۇل، مەپئۇلچۇ بار. بۇنى نېمە قىلىمىز؟ ئىرادىچۇ قىلىمىز. قارايمەن. ئۇنداق بىر نەرسە كۆرۈۋاتىمىز بۇنى، ھەرىكەت، سەكاناتتىن مەسىلەن. بۇنى ئىرادە قىلىمىز. يەنى قىلىق دېگەن گەپ مانا مەنىۋى نەرسە بولغان ئۇ نەرسە ئەمەس. سىزدىكى ئاشۇ قانداق، سىز كۆرۈۋاتقان ئاشۇ قولىڭىز مۇنداق، مۇنداق قىلغان، كۆزىڭىز مۇنداق، مۇنداق قىلغان، قەلبىڭىز سوققان، ئاشۇ نەرسىگە ھەممىنى نېمە قىلدۇق؟ ھەممىنى شۇ ئىرادە قىلىمىز. شۇنى ياراتتى دېمەكچى. ئەمدى ئەمدى غاپىل بولغانلىق جەھىتىدىن مۇشۇ نۇقتىدىن بەزىلەردە گۇمان قىلىنىپ قالىدۇ، شۇنىڭ جەزمەن ئىستىدلال ئايەتلەردە بولغان دەلىل كەلتۈرۈش مەۋقۇپتۇر، ما مەسدەرىگە دەيدىغان مۇشۇنداق گۇمان قىلىپ قالىدۇ. بۇ ئۇنداق ئەمەس دەيدۇ. نېمە مانىسى؟ يۇقىرىدا بىز دېگەندەك، مانىڭ ئۆزى ھەم مەسدەرىي بولىدۇ، ھەم ئىسىم مەۋسۇلچۇ بولىدۇ. ئىسىم مەۋسۇل دېسەكمۇ، ئۇ چاغدا مەپئۇل قاتارىدىچۇ چىقىدۇ. مەپئۇل قاتارىدا چىققاندىن كېيىن، بۇ مەپئۇل دېگەن مەمۇل دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا بۇ يەردە مەسدەرنىڭكى مۇتەئەللىق بولغان، يەنى مەمۇل بولغان، يەنى ۋۇجۇدقا چىققان، مەۋجۇت بولغان نەرسە ئۆزى چۈشىدۇ دەيدۇ. ئۇنى نېمە قىلدۇق؟ ھۇزۇر ھەرىكىتى بولغان، مۇنداق، مۇنداق، ئۇنداق، ئۇنداق ھەرىكەت تۇرغان، ئاشۇنىچۇ ئەپئال دەۋاتىمىز، شۇنى دەۋاتىمىز. شۇنى ئاللا تائالا نېمە قىلدى ئۇنى؟ ياراتتى دېگەنچۇ گەپ بولدى دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ۋە ئاللا تائالانىڭ سۆزىگە ئوخشىغانكى، خالىقۇ كۇللى شەيئىن دېدى. ۋاللاھۇ خالىقۇ كۇللى شەيئىن. ئاللا تائالا ھەر نەرسىنى نېمە قىلغۇچىدۇر؟ ياراتقۇچىدۇر دېدى. ھەر نەرسە ياراتقۇچىدۇر دېگەندىن كېيىن، شۇنىڭ ئىچىدە سىزنىڭكى قىلىقىڭىزمۇ شەيئىنىڭ ئىچىدىچۇ بار. شەيئىنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، بۇنى نېمە قىلدى؟ قانداقكى باشقا نەرسىنىڭ شەيئى بولۇپ ئۇنى ياراتقاندەك، سىزنىڭكى ھەرىكەت ۋە قىلىقلىرىڭىزنى ھەممىنى ئاللا نېمە قىلدى؟ ياراتتى دېگەن گەپ بۇ ئايەت شۇنى ئۇقتۇردى دەيدۇ. يەنى، ئەي مۇمكىنىن بىدالالەت ئەقلى. يەنى، ھەر قانداق بىر شەيئىنىڭكى مۇمكىن ئىدى. يەنى، ئۇنىڭ ۋۇجۇد چىقسا، ئۇ چاغدا باھالىق لازىم كەلمەيدىغان، ھەر قانداق نەرسە كەلگەن چىقسا بولىدىغان نەرسىنى نېمە قىلدى؟ ئاللا ياراتتى دېگەن گەپ. يەنى ئەقىلنىڭ دەلىلى بىلەن بۇ گەپنى مۇشۇ مۇمكىن دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى تەپسىرچۇ قىلىمىز دەيدۇ. ۋە يەنە ئاللا تائالانىڭكى، ئەفەمەن يەخلۇقۇ كەمەن لا يەخلۇق. مانا ئاللا تائالا شۇنداق دېدى. ئايا پەس بىر كىشىكى ياراتتى، ياراتقان كىشى بىلەن ياراتمايدىغان كىشىنىڭ ئۆزى ئوخشاشمۇ دېدى. نېمىدە؟ مانا خالىقىيەتنىڭكى ئۆزى بىلەن داڭلىنىش مەيدانىدا. كۆردۈڭمۇ؟ ياراتقان ئادەم بىلەن، ياراتقان كىشى بىلەن، زات بىلەن ياراتمىغان زاتنىڭ ئۆزى ئوخشامدىكەن دەپ ئۆزىنى ماختاپ، مەن مۇنداق يارىتىدىغان كىشى دېدى. ماختاپ ياراتقان دېگەندىن كېيىن بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا سىزنىڭ قىلىقىڭىزمۇ ئۆزى نېمە قىلدىم ئۇ چاغدا بۇنىڭ ئۈچۈن ياراتتىم دېگەنچۇ گەپ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئايەت بولغانلىقى جەھەتتىن ئالاقىدار نېمىگە؟ بەندىلەرنىڭكى ئىبادەتنىڭ لايىق بولۇشقا. يەنى، بۇ يەردە ياراتقان كىشى بىلەن ياراتمىغان كىشى ئوخشاشمۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ يەردە پەقەت ياراتتىم، ياراتقان كىشى بىلەن ياراتقان كىشىمۇ ئوخشاش دېگەن گەپ. يەنى ئوخشىمىغاندىكىن ئۇ ياراتقان كىشى دېگەن ئالاھىدە كاتتا بولغاندىكىن بۇنىڭ ئىبادەت قىلىشى كېرەككەن دېگەن گەپچۇ بۇ يەردە چىقىدۇ. چىققاندىكىن بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆزىنىڭكى قىلىقىڭىز ياكى باشقا نەرسىڭىز ھەممىنى ئاللاچۇ ياراتتى دېگەن گەپ. دېيىلمىسۇن ئەمدى بۇ گېپىمىزگە. باشقا مۇخالىپ تەرەپتىن مۇنداق بىر سوئال قىلىپ ئۇنداق دېمىسۇن دەيدۇ. نېمىشقا؟ قائىدە ئۈچۈن بار. بەندىنىڭكى ئۆزىنىڭ قىلىقىنى يارىتىدىغان مۇشۇ بەندىنىڭكى بولماقلىققا قايىل بولغان كىشى ئۈچۈن بار. مانا، شۇ ئۆزىنىڭ پېئلىنى نېمە قىلدى؟ بەندە ياراتتى دەيدىغان، مانا مۇشۇ گەپكە قايىل بولىدىغان كىشى ئۈچۈن بار. نېمە بار؟ مانا ئۆزى قىلىپ بولىدۇ، ئۇ مۇشرىكنىڭ قاتارىدا بولىدۇ، ئەمەس، مۇۋەھھىدنىڭ قاتارىدا بولمايدۇ. دەيدىغان مۇشۇنداق بىر گەپچۇ بار. ئۇ گەپنى دېيىلمىسۇن دەيدۇ. ئەمدى، يەنى، بەندە ئۆزىنىڭ قىلىقىنى نېمە قىلىدۇ؟ ياراتتى دېگەن گەپ مۇشرىكتىن بولىدۇ، دىندىن چىقىپ كەتتى. ئۇنداق بولسا مۇتەزىلە ئۆزى دىندىن چىقىپ كېتىپتۇ دەپ، ئۇنداق دېسە، ئۇ مۇۋەھھىد ئۈچۈن ئەمەسكەن دەپ ئۇ گەپنى قىلساق بولمايدۇ. ئۇنداق دېمەيمىز ئۇنى دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بىز دەيمىز، ئىشراك دېگەن نېمە؟ شېرىك كەلتۈرۈش دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ، مانا ئۇلۇھىيەتتە شېرىكنى ئىسپاتلاشتۇر. شېرىك دېگەن گەپ ئىسلام دىنىمىزدا، ما مۇشرىككەن، شېرىككەن دېگەن گەپ، يەنى ئىلاھلىققا بىر نەرسىچۇ ئورتاقكەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى ئورتاقلىقكەن دېگەن گەپ ئىلاھنىڭكى نېمىسىدە ئورتاق، يەنى نېمە ئىكەن ئۇ؟ ئورتاقكەن بىر نەرسە، ئىلاھىيەتتە ئورتاقكەن دېگىنى، يەنى مەۋجۇت نەرسىنىڭ ئۆزىدە ۋۇجۇد، يەنى ئۇ زاتنىڭ ئۆزى قەتئىي بولمىسا بولمايدۇ دېگەن ئاشۇ ۋۇجۇدنىڭ ئۆزىدە نېمە؟ يەنە بىر نەرسە بار. ئاش قانداقكى، ئاش نەرسە قانداقكى بولمىسا، ما مەۋجۇدات ۋۇجۇد چىقمىغاندەك، مانا ما نەرسە كەلگەن ئۆزى بولمىسا، يەنە ۋۇجۇد چىقمايدۇ دەپ ئاشۇنداق ئېتىقاد قىلىشنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ شىرك دەيمىز. شىرك دېگەن بۇ. قانداقكى مەجۇس. مەجۇسچۇ مۇشۇنداق دەيتتۇق. مەجۇس نېمە دەيتتى؟ مەجۇسنىڭكى ئۆزى، بۇنىڭكى ئىلاھى ئىككى. بىرسى پۈتۈن ياخشى كەرەكنىكى ئۆزىنى ياراتقان بىر ئىلاھ بار دەيدۇ. يەنە بىر ئىلاھ بار، پۈتۈن يامان ئەسكى نەرسىنى ياراتقان ئىلاھ بار دەيدۇ. مانا بۇلار قانداقكى ياخشى نەرسە، نۇر، ئوبدان نەرسە ياراتقان ئىلاھنىڭ ئۆزى، قانداق بولغاندەك زاتىنىڭ ئۆزى، يامان يارا نەرسىنى ياراتقان، مۇشۇ ئوغرىلىق، ئەسكى، ئاغرىق، چۇرۇق دېگەن گەپنى ياراتقان، ئاش نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ياراتقان ئاش ئىلاھنىڭ ئۆزى شۇنىڭغا ئوخشاش قەدىمىي دەيدۇ. مۇشۇنداق بولسا مۇشرىك بولىدۇ. ياكى ئەمدى بىرسى ئۇلۇھىيەتتە ئۇنىڭغا ئوخشاش دەپ ئېتىقاد قىلىشى شىرك. ياكى بولمايدۇ، ئۇ چاغدا شىرك دېگەن گەپ، يەنى ئىبادەتكە لايىق بولۇش مەنىسى بىلەن ئاندىكى نېمە ئۇ، ئۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا شىرك بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ شىركنىڭ ئىككى مەنىسى بار. بىرسى ئۇلۇھىيەتنىڭ ئۆزىدە يەنە بىرسىنى كەلتۈرۈش، يەنە بىرسى ئۇبۇدىيەت. يەنى ئاللا تائالاغا نېمە ئىبادەت قىلىشقا لايىق بولغان كىشى دېگەن گەپ بولىدۇ. لايىق بولغان دېگەن گەپ ئىچىدە بۇ ئادەم بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ئىبادەت قىلىشقا بۇ ئەمەس، يەنە بىر نېمە بار؟ كۈچ بار. يەنە بىر كۈچنىڭ ئۆزىچە مەن ئېتىقاد قىلىۋاتقان مۇشۇ دېگەن بولسا، ئاندىن كېيىن ئىبادەت قىلىشقا لايىق بولغان زاتنىڭ ئۆزىگە ماۋۇ لايىق دېگەندىن كېيىن ئۇ چاغ بۇنىڭ ئورتاقچى بولغان بولىدۇ. شىرك دېگەن بۇ بولىدۇ. قانداقكى بۇتقا نېمە قىلىشقا ئىبادەت قىلغانغا ئوخشاش. ئەمدى بۇتقا ئىبادەت قىلىش نېمە دەيدۇ؟ بۇتقا ئىبادەت قىلغان ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ ئادەمگە مەن ئىبادەت قىلسام، ئاشۇ بۇ لايىق. لايىق بولۇپ، مېنىڭ ئىبادىتىمنى ئۇ بۇ قوبۇل قىلىپ، مۇشۇنىڭغا قارىتا ئۇ ئادەم مۇكاپات بىر نەرسە بېرىدۇ دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق بولسا، ئاندىن كېيىن ئۇ مۇشرىك بولىدۇ. مۇتەزىلە بۇنى سابىت قىلمايدۇ. مۇتەزىلە بۇنى سابىت قىلمايدۇ. ئۇنداق دېمەيدۇ ئۇلار. بەلكى قىلمايدۇ، مانا بەندىلەرنىڭكى خالىقىيىتىنى ئاللا تائالانىڭكى خالىقىغا ئوخشاش قىلمايدۇ. يەنى ئاللانىڭكى خالىق دېگەن سۈپىتىنىڭ ئۆزى ئۆزىگە تۇشلۇق بولغان كامىل، مۇكەممەل. ئەمما بەندىنىڭ ئۆزىنى ئۇلار خالىق دەپ قالسىمۇ، لېكىن ئۇنداقچۇ دېمەيدۇ. ئۇنىڭغا ئوخشاشچۇ دېمەيدۇ. نېمىشقا؟ لافتقاره إلى الأسباب. چۈنكى بەندىنىڭكى موھتاج بولغانلىق جەھەتتە نېمىگە؟ سەۋەب ۋە ئالەتلەرگە كېيىن ئاللانىڭ يارىتىشى بىلەن. ئاللانىڭ يارىتىشى بىلەن بولغان مۇسەببەب ۋە ئالەتلەرگە نېمە؟ ئۇنىڭغا موھتاج. موھتاج بولغانلىقى ئۈچۈن ئاللا مانا بەندە ياراتتى دېگەن گەپ، يەنى سەۋەبكە باغلاپ مانا مۇنداق قىلدى، مانا ئەكىپ مانا، مانا مانا يۆتكىدى، مۇنداق ھەرىكەت قىلدى، بۇ سەۋەبكە باغلاپ ئاندىن كېيىن بۇنى ياراتتى دەيدۇ. ئاپىرىپلا بۇنىڭكى بۇ نېمە، ھېلىقى ياراتتى دېگەننىڭ ئۆزى ئاللاغا ئوخشاش ئۇنداق يوق يەر مۇنداق بار قىلدى دەپ ئۇنداق بۇنىڭغا ياكى زاتىغا ئوخشاش مۇنداق بىر يەنە بىر زات بار ياكى ئىبادەت قىلىشقا لايىق بولغان ئۇ بىر زات بار دېمەيدۇ. پەقەت نېمە؟ خالىقىيەت دېگىنى، يەنى بۇ سەۋەبىي دۇنيا، يەنى ئاللا تائالا ياراتتى دېگەن، ئۇ ياراتتى دېگەن ئۇ باشقا. بۇنىڭكى يەنە بەندە ياراتتى دېگەن گەپ، ئاللا ياراتقاندەك ئەمەس دەيدۇ. ئۇنداق ئېتىقاد قىلمايدۇ. ئۇنىڭكى ئېتىقادى ئۇنىڭدىنمۇ تۆۋەن، سەۋەبكە باغلاش ئارقىلىق ئاندىن ۋۇجۇدقا چىقتى ئادەم. قانداق قىلدى؟ مۇنداق مانا قەلەمنى ئەكىرىپ مۇنداق قەغەزنى ۋۇجۇدقا چىقاردى. ئالى ئاشۇ ياراتتى دەيمىز. سەۋەب باغلىق بولغان دەپ مۇنۇ شۇ دەيدۇ. لېكىن جەزمەن ماۋارائۇننەھرنىڭكى مەشايىخلىرى، يەنى ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك مىللەتلىرىدىن ئىشقا چىققان ئاشۇ ئالىملار جەزمەن مۇبالىغە كەتتى. ئۇلار مانا ئۇ مۇتەزىلىنى ئازدۇرۇشتا بۇ مەسىلىدە. يەنى دۇنيا چېكىدە ئېشىپ كەتتى بۇلار دەيدۇ. مۇشرىك دېدى دەپ. ھەتتا دېدىلەر، جەزمەن مەجۇس بەختلىكرەكتۇر ھال جەھەتتە مۇتەزىلدىن دەيدۇ. نېمىشقا دېسە، مەجۇس ئىككى دەيدۇ. مانا دېگەن ھەر بىر ئىنسان بىردىن ئېتىقاد قىلغان بولسا، ئۆزىنىڭ قىلغىنى، يەنى ئاللا ياراتتى دەپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭغا نىسبەتەن مەجۇستىن نەچچە ھەسسە ئۇ نېمە ناچار دەيدۇ. ئۇنىڭغا قارىغاندا مەجۇس سەل تۆۋەنرەك دەيدۇ. ئىككى مانىدىن كېيىن نەچچە مىليون، نەچچە تىرىليون بولۇپ كەتتى دەيدۇ. مانا شۇ ھەسسىدىكى سابىت قىلمايدۇ ئۇلار نېمىنى؟ بىر شېرىكنى. بىر ئورتاق نېمە قىلمايدۇ. مانا ئۇنى سابىت قىلمايدۇ. مۇتەزىلە بولسا قانى بىر شېرىكلەرنى قىلىۋاتىدىكى، ئۇنى ساناغا بولمايدۇ دەيدۇ. ھەر بىر ئىنسان ئاشۇنداق ئېتىقاد قىلسا، ئاشۇنداق بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ ھەر بىر ئادەم بىر ئىلاھنى پەيدا قىلىدۇ ئۇ چاغدا دەيدۇ. پەيدا قىلغاندىن كېيىن ھەر بىرسى بىر شېرىك بولۇپ قالىدۇ. شۇڭا بۇنىڭكى ئېتىقادى، ھېلىقى نېمە مۇتەزىلە نېمە قارىغان ۋاقتىدا، مەجۇس قارىغان ۋاقتىدا، بۇ ئەڭ نېمە ئېغىر دەپ مۇشۇنداق دەيدۇ. ماۋارائۇننەھرنىڭ ئالىملىرى چېكىدىن ئېشىپ كېتىپ. بۇ مۇشرىك ئەمەس دەيدۇ. پاسىق. مادەم ئەمدى مۇتەزىلىنى ئازراق يان بېسىپ ئەمدى. واحتج المعتزلة. ھۆججەت كەلدى، ھۆججەت كەلتۈردى مۇئتەزىلىلەر. ئەمدى بەندە ئۆزىنىڭكى، كىشى ئۆزى قىلىقىنى يارىتىدۇ. يەنى قەدىرنى دەيلى بىز ئۇيغۇر تىلىدا. قەدىرنى ئۆزى يارىتىدۇ، يەنى ئىشىنى دېگەن مۇئتەزىلىلەر. شۇنىڭ بىلەن دەلىل كەلتۈرگەن جەزمەن بىز ئايرىيمىز سۈرئەت بىلەن بىر ماڭغان ئادەمنىڭ ھەرىكىتى بىلەن مۇرتەشى ئۆزلۈكىدىن نېمە قىلغان، ئۆزلۈكىدىن ھەرىكەت قىلغان ئادەمنىڭكى، تىترىگەن ئادەمنىڭ ھەرىكىتىنى ئوتتۇرىدا پەرق ئېتىمىز. يەنى ماڭغان ئادەم نېمە بولىدۇ؟ ئۆزى ماڭىمەن دەپ ئىرادىسى مۇشۇنداق ۋۇجۇدقا چىقىدۇ. ئەمما ئۆز ئىختىيار تىترەيدىغان ئىشنى بار، ئىش تىترەپ مۇشۇنداق نېمە قىلغان. بۇ ئۆز ئىختىيارى بىلەن بولمايدۇ. قانداق بولىدۇ؟ ئۆزلۈكىدىن مۇشۇنداق تىترەپ، ئاشۇنداق قىلىپ ھەرىكەت، مانا ئۆز ئىچىدىكى شۇ بەدەن، يۈرەك، ئاشۇ نەرسە شۇ بۇ دەيدۇ. ئىككىسى ئوتتۇرىدا پەرق بار دەيدۇ. جەزمەن بىرىنچىسى، ئۇ ئادەمنىڭ ئىختىيارى بىلەن بولىدۇ، ماڭغان ئادەمنىڭكى. ئىككىنچىسى ئىختىيارى بىلەن بولمايدۇ. مۇرتەش. يەنى ئۆز نېمە؟ تىترەش. ئۆز ئىچىدىن مۇشۇنداق، مۇشۇنداق قىلىپ، مانا قەلبىنىڭ بىتىرىشى، نېمە قىلىشى، بۇ ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن بولمايدۇ دەيدۇ. ئەمدى ئۆزى ئادەمنىڭ ئىختىيارى قىلغاندىكىن ئۇنى ياراتتى، مانى شۇ ئۆزى ياراتمىدى دەيدۇ. ۋە شۇنىڭ بىلەنكى جەزمەن ئەگەر بولسا، ھەممىسى ئاللانىڭكى ياراتقانلىقى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا تەكلىپنىڭ قائىدىسى يوقاپ كېتىدۇ. ھەممىنى ئاللا ياراتسا، ئۇ چاغدا ئانى قىل، مانى قىلما دەپ، مانى ھارام، مانى نېمە ھالال دەپ قىلىش ئارقىلىق بۇنداق قىلسا، مانا مانى قىلساڭ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىسەن؟ مانا مانى قىلساڭ ئۇ چاغدا جەننەتكە كىرىسەن. مانى قىلىپ قالمىساڭ، مانى قىلىپ قالساڭ ياكى ھارامنى قىلساڭ دوزاخقا كىرىسەن دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەكلىپ بولىدۇ. تەكلىپنىڭ ئۆزى نېمە؟ بىكار ئۆزى يارىتىپ تۇرۇپ، مەجبۇرلاپ قىلغۇزۇپ ئاپىرىپ بۇنى، نېمە ئۇ؟ ئاخىرىدا يەنە ئۇنداق قىلسا بۇ تەكلىپ باشلاپ بولامدا؟ قىلىڭلار دېگەن تەكلىپ نېمە بولۇپ كەتتى ئۇ چاغدا؟ نېمە دېگەن گەپ ئۇ چاغدا؟ قۇرئانى كەرىمدە مانى قىلىڭلار دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىڭلار دەيدۇ. دېگەننىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ ئۇ ئادەمدە ئىختىيار بولسا، ئاندىكى قىلىش قىلماسلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە يارىتالاي قىلماي بولسا، ئاندىكى تەكلىپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىنى ئاللا يارىتىپ قويۇپ، مۇشۇنداق قىلغاندىكىن مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغ تەكلىپ نەدە پايدىسى ئۇنىڭكى؟ قىل قىلما دېگەننى دەيدۇ. شۇنىڭدەك نېمە قىلىشنى، ماختاش، تەنقىدلەش، ساۋاب، جازا دېگەننىڭ ھېچقانداق بىر نېمىسى يوق، ئۇنىڭ پايدىسى يوق بۇ چاغنىڭ ئۆزىدە. ئەگەر ئۇ ئاللا ھەممىنى ياراتتى دېسەك، ئۇ دوزاخنى ئۆزى يارىتىپ، قان، زىنانى ئۆزى يارىتىپ، ئاندىن كېيىن قىلىۋاتقان ئىشنىڭ ھەممىنى يارىتىپ ئاپىرىپ، ئاندىن كېيىن ھەر ئىشقا سەن نېمىشقا بۇنى قىلدىڭ، سەن قىلغاندىن كېيىن مەن دوزاخقا كىرىمەن دېسە، بۇ ئادالەت قانداق بولۇپ توغرا بولىدۇ بۇ؟ دەيدۇ ئەمدى. بۇ زايە دەيدۇ. ئەمدى جاۋاب مۇنداق بولىدۇ. بىز مۇنداق جاۋاب بېرىمىز. ئەڭ مانا ئېقىۋاتقان، ھازىر ئىنسانلار جەمئىيىتىدە بولۇپمۇ مانا داۋاملىشىۋاتقان بىر پىكىرنىڭ ئۆزىچۇ مۇشۇ ئەمدى. مۇشۇ. ئەمدى مۇتەزىلە مۇشۇنداق دەيدۇ. بۇ گەپنى ئەچىقىپ ئاندىن كېيىن زامانىمىزدىكى يېڭى مۇتەزىلىلەر قانداق قىلىپ بۇ گەپنى ئەچىقىپ ئاندىن كېيىن، ئۇ قانداق گەپ ئۇ؟ ھەممىنى ئۆزى ئاللا ياراتتى دەپ ئاپىرىپ ئاندىن كېيىن بۇنى قىلسا، ئاندىن جازالاپ، مۇنداق قىلسا ئادالەت بولامدۇ؟ بۇ قانداق دەپ، ئاندىن خەقنىڭ كاللىسى قايمۇقۇپ تۇرۇپ، بۇنىڭكى ئاشتاق قىلىشى ئۆزى ئىلمىي قۇۋۋىتىنىڭكى تۆۋەن ئىكەنلىكىنىڭ نېمىسى ئىپادىسى. ئۇ نېمە قىلمايدۇ ئۇلار؟ بۇنى چۈشەنمەيدۇ. قانداق؟ جاۋاب شۇدۇركى، جەزمەن بۇ ئىش گەپ شۇ بولماسا يۈز كەلتۈرىدۇ ئۇ. بۇ گەپنى كىمگە؟ جەبرىيگە دېسىڭىز يۈز كەلتۈرىدۇ. جەبرىي دەيدىغان نېمە بار؟ بىر پىرقە بار، ئازغۇن. نېمە ئۇلار؟ ئۇلار دەيدىكى، ئىنساندا ھېچقانداق بىر ئىختىيارىي جۈز، ئەركىنلىك دەيدىغان بىر نەرسە يوق. پەقەت ئۇ ئالدىمىزدىكى بىر تاش، بىر داڭگالغا ئوخشايدۇ. ئۇنى قانداق بىر ئادەم ھەرىكەت قىلسا، ئۇ ئاندىن كېيىن بۇ مىدىرايدۇ، بولمىسا مۇشۇنداق. ئۇنىڭدا ئەركىنلىك، ئىختىيار، ھۆرلۈك دەيدىغان، تاللىۋېلىش دەيدىغان ھوقۇقىچۇ يوق. بۇ تاش بىلەن داڭگالغا ئوخشايدۇ. ئۇنىڭ ھېچقانداق جېنىمۇ يوق، مىدىراش نەرسە يوق. مانا ئىنسان دېگەن مۇشۇ دەيدۇ. ئەگەر مۇتەزىلىنىڭ ئۆزى بىزنىڭكى ئاشۇ گەپنىڭ ئۆزىگە ئەگەر كەلتۈرۈش كېلىپ قالسا، مالىغا دېسە، بۇنىڭ گېپى، ئاندىن بۇ سوئالى نېمە؟ بۇنىڭغا كېلىدۇ. بىز ئۇنداق دېمەيمىز دەيدۇ. بىز ئۇنداق دېمەيمىز. مانا، ئۇ قايىل بولغۇچى ئىدى، ئۇ مۇجەببىرىيلەر نېمە؟ كەسىپنى يوق قىلىشقا. بىز كەسىپنى بار دەيمىز. مانا شۇ كەسىپمۇ يوق دەيدۇ. ئۆزىنىڭ ئىختىيار قىلغان، ئىختىيار بىلەن قىلىدىغان بىر ئىشنىڭكى ئۆزى بۇنىڭدا يوق، دەپ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جەبرىي مۇشۇنداق دەيدۇ، جەبرىي گۇرۇھ. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇئتەزىلىنىڭكى يۇقىرى دېگەن گېپىنىڭ ئۆزى مۇشۇلا كېلىپ قالىدۇ. بىز ئۇنداق دېمەيمىز. قانداق؟ مانا، كەسىپنى يوق قىلىدۇ، ئىختىيارنى يوق قىلىدۇ، ئەسلەن. ئىختىيارىمۇ يوق ئىنساندا دەيدۇ. بۇنى كىم شۇنداق دەيدۇ؟ جەبرىي دەيدىغان بىر پىرقە بار، ئازغۇن. بۇنى مۇشۇنداق دەيدۇ. ئەمما بىزچۇ؟ بىز سابىت قىلىمىز بۇ كەسىپنى، ئانداق بىر نېمەسىگە بىز ئۇنى ئىنشائاللا تۆۋەندە تەھقىقلەيمىز. بىز نېمە دەيمىز؟ ئىنساننىڭ ئۆزىدە ئىختىيارى بار ۋە كەسىپ قىلىش بار. ئىختىيار بولغان، كەسىپ بولغاندىن كېيىن شۇ كەسىپ قىلدىڭىز ئانى دەپ ئىختىيارىڭىز بىلەن، ئاندىن كېيىن بۇ يەردە جازا، مۇكاپات ئۇ يەرگىچە كېلىدۇ. نېمە ئۇ جەبرىيدەك ھېچقانداق بىر نەرسە يوق، ئۇ چاغدا تاشتەك تۇرىدۇ، ھەممە نەرسىنى قىلدى دەپ ئۇنداقچۇ دېمەيمىز. سىز ئۇ گېپىڭىزنى ئاشۇلارغا دېۋېرىڭ ئۇنى دەيدۇ. ھىيلا بەزىدە ئېسىلىۋالىدۇ. بۇ مۇئتەزىلىلەر ئۆزىنىڭكى، ئاشۇ بەندە ئۆزىنىڭ قىلىقىنى ياراتتى دېگەن گەپنى ئۆزىنى يوقلىتىش ئۈچۈن شۇنىڭغا ئېسىلىۋالىدۇكى، جەزمەن شەن ئەگەر بولسا، بۇ بەندە بەندىلەرنىڭ قىلىقىنى ياراتقان بولسا، ياكى ئاللا بەندىنى نېمە قىپتۇ؟ سىل دېگەندەك، ھەي ئەھلى سۈننە، بەندىنىڭ قىلىقىنى ئاللا يارىتىپتۇ ماقۇل. ياراتقان بولسا، ھەر ئاينى بولىدۇ، ئاللا تائالا مانا ئۆرتىگۈچى، ئولتۇرغۇچى، يېگۈچى، ئىچكۈچى، زىنا قىلغۇچى، ئوغرى بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش. مانا ئىنساننىڭكى ئۆزىنى قىلىقىنى ئاللا ياراتقاندىكىن، ئاللا ئەنە ئىنساننى قانداق قىلىدۇ؟ ئوغرىلىق، يانچۇقلۇق، زىنا، ئوغرى، پاھىشە، سەت قىلىق قىلىدۇ. ئۇنداق بولغاندا بۇ ئىشنىڭ ئۆزى ئاللا قىلىدىكەن دېگەن گەپ چىقىۋالمامدا؟ دەپ، مۇشۇنداق دەپ دەلىل كەلتۈرۈپ قالىدۇ. لېكىن بۇ دەلىلنىڭ ئۆزى دەيدۇ ئىمام نەسەپى، نېمە، ئىمام تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھ، جەھلۇن ئەزىمۇن دەيدۇ. بۇ ئادەتتىكى جاھىللىق ئەمەس دەيدۇ. ئاجايىپ بەك ھەددىدىن ئېشىپ كەتكەن، تەسۋىر قىلغۇسىز بولغان مۇشۇنداق بىر نادانلىق بۇ، جاھىللىق بۇ. بۇنداقمۇ گەپنى قىلامدۇ دەيدۇ. نېمىشقا؟ نېمىشقا دېسە، ئادەتتە بىلىدىغان بىر مەسىلە دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بىر شەي بىلەن مۇتتەسىپ بولغان بىر كىشى، مەسىلەن، بىر شەينى نېمە قىپتۇ، بىر شەي مۇتتەسىپ قىپتۇ، مەسىلەن، ئولتۇرۇپتۇ، يەپتۇ، ئىچكۈچى، ماڭغۇچى دەپتۇق. شۇ بىر ئادەم ماڭغۇچى دېگەن سۈپەت بىلەن تۇرغۇچى، يېگۈچى دېگەن بىلەن نېمە بولدى؟ سۈپەت بولدى. سۈپەت بولغان ئادەم قانداق بولىدۇ؟ بىر كىشىكى شۇ كىشىنىڭ سەۋەبى بىلەن شۇ ئىش تۇردى دېگەن گەپ. نېمە قىلدى؟ مۇشۇ ئادەمنىڭ سەۋەبى بىلەن يېيىش، ئىچىش، تۇرۇش، ئۇخلاش دېگەن گەپ، ئۇنىڭ ۋۇجۇدقا چىقىشى ما ئادەمنىڭ سەۋەبى بىلەن گەپ. بۇ باشقا، ئا باشقا بولىدۇ. نېمە ئۇ؟ باشقا بولىدۇ، بولىدۇ. ئەمەس، ئۇنى نېمە قىلدى ئۇنى؟ ئىجاد قىلدى دېگەنلىك ئەمەس. نېمە ئۇ ئىجاد قىلدى، پەيدا قىلدى دېگەنلىك ئەمەس. مانا، ئايا كۆرمەمسىلەر شۇنىڭكى جەزمەن ئاللا تائالا ئۇ نېمىنى ياراتقۇچىدۇر؟ قارا، ئاقنى ۋە قالغان سۈپەتلەرنى، جىسىملەرنى بۇنى ياراتقۇچىدۇر. لېكىن ئاللا بۇنىڭ بىلەن سۈپەتلەمدا، قارا ئاللا، ئاق ئاللا دەمدا دېمەيدۇ. ئادەتتىكى گەپ مۇشۇ ئەمەسمۇ، بۇنى ھەممە ئادەم بىلىدۇ. مانا، ئۇ چاغدا ما قارا ئىكەن، ئا نېمە ئاق ئىكەن، ما جىسىم، ما دېگەن سېمىز ئىكەن، ئا دەپ قويسا، ئۇ چاغدا، ھە، ئاق بولدۇڭ، قارا بولدۇڭ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزەڭ ئاشۇنى ياراتقاندىكىن سەن ئۆزەڭ شۇ دەمدە بىر ئادەم ئۇنداق دېمەيدۇ. يەنى ئاق دېگەن نەرسە، قارا دېگەن، سېمىز، ئورۇق دېگەن، دۆت دېگەن نەرسە ئاش ئادەمدە تۇردى دېگەن گەپ چىقىدۇ. ئا ئادەمنىڭكى ئۆزىدە ۋۇجۇدقا ئەچىقتى، ئا ئادەمنىڭ سەۋەبى بىلەن گەپ. ئۇ باشقا، بۇ باشقا. نېمە ئۇ؟ ئاللا تائالا ئاشنى ياراتتى دېگەن گەپ بۇ. ئۇنى ئاندىن كېيىن سىز ئۆزىڭىزگە ئىختىيار كەسىپكە ئانا شۇ قىلىسىز دەيدۇ. يەنە بەزى ۋاقىتتا يەنە ئۆزىنىڭكى ئاشۇ بەندىلەرنىڭكى قىلىقىنىڭ ئۆزىنى ئۆزى ياراتتى دېگەن ئاشۇ گەپكە مۇئتەزىلىنىڭ ئۆزى ئېسىلىۋېلىپ، بۇ گەپنى شۇ دەلىل كەلتۈرۈشى مۇمكىن دەيدۇ. ئاللا تائالانىڭ. فەتەبارەكەللاھۇ ئەھسەنۇل خالىقىن. مانا ئاللا تائالا دېدى، ئاللا ياراتقۇچىنىڭكى ئەڭ گۈزىلى دېدى ئەمەسمۇ دەيدۇ. مانا ياراتقۇچىنىڭ ئەڭ گۈزىلى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇنىڭدىن تۆۋەنرەك بىر ياراتقۇچى بار. ئىسىم تەپزىل شۇ. ئىسىم تەپزىل دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئىسىم تەپزىل دېگەن گەپ ئىككى ياكى ئۇنىڭدىن يۇقىرى نەرسە بىر نەرسىدە ئورتاق بولۇپ، ئۇنىڭ ئىچىدە ھېلىقى نەرسە ئەڭ يۈكسەك، يۇقىرى دەرىجىدە بولسا، ئاندىن كېيىن ئىسىم تەپزىل بولىدۇ. مەسىلەن، بىر ئادەم ئالىم دېگەن گەپنى ئالىمراقتۇر دېگەن گەپ. يەنى ما ئادەم بىلەن ئا ئادەم ئىككىسىنىڭ ئۆزى ئىلىمدە ئوخشاش. لېكىن بەزى تەرەپتىن ما ئادەم قارىغان ما نېمىراق، ئالىمراق دېگەن شۇ گەپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا مانا ئەڭ گۈزەل ياراتقۇچى، گۈزەلراق، ياراتقۇچىراق دەپتۇ. ياراتقۇچىراق دېگەن نېمە گەپ؟ ئۇنىڭدىن تۆۋەن بولغان ياراتقۇچى بار دېگەن گەپ. ئۇنداق بولغان قۇرئانى كەرىمدە بىز ئېتىقاد قىلىۋاتقان ئىنسانلار ئۆزىنىڭكى قىلىقىنى يارىتىدۇ دېگەن گەپ بۇ دەلىل مانا دەپ تۇرۇۋالىدۇ. يەنە ۋە ئىز تەخلۇقۇ مىنەت تىينى كەھەيئەتىت تەيرى بىئىزنى دېگەن گەپنىڭ ئۆزىنى شۇ بۇنى دەلىل كەلتۈرۈۋالدى دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ياراتتى، ئۇ ۋاقىتتا ياراتىسەن، مانا نېمىدىن؟ لايدىن. نېمە ئوخشاش؟ مۇشۇ ئۇچارلىقنىڭكى ھەيئىتى ئوخشاش، مېنىڭكى رۇخسىتىم بىلەن، دەپ ئىسا ئەلەيھىسسالام ئاشۇنداق دەپتۇ. سەن مۇشۇنداق، مانا، لايدىن، سۈرە مائىدىما؟ مائىدىنىڭ ئۆزىدە، وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني. مانا مۇشۇنداق يارىتىسەن دەپ، يارىتىسەن دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئاشۇ ئىسا ئەلەيھىسسالام ياكى باشقا كىشىنىڭ ئۆزىگە نىسبەت بېرىپتۇ. نېمە قىپتۇ ئەنە؟ يارىتىسەن دەپتۇ ئەمەسمۇ ئاللا ئۆزى قۇرئاندا؟ ئۇنداق بولغاندىكىن بەندە نېمە قىلىدىكەن؟ يارىتىدىكەن دەپ مۇشۇ ئايەتنى ئۇلار دەلىل قىلىپ ئېلىشى مۇمكىن دەيدۇ بەزىلەر. جاۋاب شۇ. جەزمەن خەلق بۇ يەردىكى، فتباركالله أحسن الخالقين وإذ تخلق خەلق بۇ يەردىكى مۇراد نېمە ئەمەس؟ سىز ئۇ يەردە ئېتىقاد قىلىۋاتقان خەلق دېگەن ياراتتى، يوق يەردىن دېگەن گەپ ئەمەس. بۇ نېمە مەنىسىدۇر؟ تەقدىر مەنىسىدە. نېمە دەيمىز ئۇنى؟ تەقدىر دېگەن مەنىسىدە. يەنى دېگەن گەپ، ئاللا تائالا ئەڭ گۈزەل ياراتقۇچىدۇر دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئاللا تائالا يوق يەردە بار قىلدىنىڭ ئەمەس، يەنى ئاللا تائالا يارىتىپ، ئۇ نەرسە-كېرەكنىڭ ھەر بىرىنى بەكىتىپ، ئۆلچەملىك قىلىپ، ئاشۇ مىقدار قىلىپ، ھەممىسى قانداق ئىكەنلىكىنى ئۆلچەپ، ئۆلچەپ نېمە قىلدى؟ بەكەتتى. بۇنىڭغا قارىتا ئاللا ئەڭ گۈزىلىنى قىلغۇچىدۇر دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. بۇ دېگەن خەلەقەنىڭ مەنىسى نېمە؟ بىرسى يوق يەردە بار قىلىش، يەنە بىرسى ئۆلچەپ بەكىتىش دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن خەلقنىڭكى مەنىسى ما يەردە ئۆلچەپ بەكىتىش دېگەن شۇ گەپ. يەنى ئىنسانلارمۇ قانداق قىلىدۇ دېنە؟ ئىنسانلارمۇ ياسايدۇ. ياساپ ئۇنى ئۆلچەپ، قانچىكى ئىنچىكە بولغانچە ئۇ يارىتىدىغان، ياسىغان نەرسە شۇنداق ئوبدان بولىدۇ. ئەمما ئاللا تائالانىڭكى ئۇنى ئۆلچەپ، ئۇ بەكىتىشنىڭ ئۆزى ئىنسانلارنىڭ ئەقلىدىن ئېشىپ كېتىدۇ. مەسىلەن، ئىنسان ئۆزىنىڭ بەدىنىگە قىلىپ باقسۇن. بەدىنىنىڭ يەۋاتقان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھەممىسى ئوخشاش. شۇ ئوخشاش بولۇپ، ئۇ چاغدا ئەنە ئاش بەدەننىڭكى، مەسىلەن، قورساق قانچىلىك بولىدۇ، يۈز قانداق بولىدۇ، پۇتىنىڭكى ئۇسقىنى، گۆش قانداق بولىدۇ، يوتىنىڭكى، سۆڭگەچنىڭكى، بىلەكنىڭكى، يۈزنىڭكى دېگەنلىدەك، كاللىنىڭكى دېگەنلىدەك، ھەممىنى ئاللا تائالا ئۆلچەپ بەكىتتىكى، ئۇ يەۋاتقان نەرسە شۇنداق كىرىۋەرسىمۇ، لېكىن ئاشۇ ئۆلچەم بويىچە ئۇ چاغدا گۆشنىڭ ھەممىسى بېرىپ دۈمبىسى شۇنداق جىق بولۇپ كەتمەيدۇ. ياكى بولمايدۇ، قولىغىچۇ پۇتنىڭ گۆشى ئاياغ بولۇپ كەتمەيدۇ. دېمەك، ھەر نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۆلچەم شەكلىدە شۇنداق ياراتتىكى، ئەمما بۇ ئۆلچەم بەك لايىق. قانداق؟ ئىنساننىڭكى يارىتىدىغان شەكلى ھېچقانداق بىر ئۆيەن تاپالمايدۇ. بىر ئادەم قانداق؟ ئىنساننىڭ ئۆزى، ما پۇتىنى مانداق قىلغان بولسا بوپتىكەن، يا قولى مانداق بولۇپ قاپتۇ، يا ئەزاسى مانداق بولۇپ قاپتۇ، ھېچكىم دېيەلمەيدۇ. ئىنساننىڭ ھەر قانچە ياراتقان نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ياسىغان نەرسە بىر نېمە بار، بىر ئەيىب بار، كەمچىلىكچۇ بار. بۇ دەيدۇ. مانا بۇ بىزنىڭكى ھازىرقى ئۇيغۇرلارنىڭكى جەمئىيىتىدە ئەڭ جىق ئېقىۋاتقان، شۇنىڭدەك ئۇيغۇرلار ئەمەس، دۇنيانىڭكى يۈزىدە ئومۇميۈزلۈك ئېقىۋاتقان ۋە دىن دۈشمەنلىرى ئېقىتىۋاتقان ۋە ئۇنى سۈرۈۋاتقان ۋە ئۇنى ماڭغۇزۇۋاتقان بىر خاتا، زەھەرخەندىلىك گەپنىڭ بىرسى مۇشۇ. نېمە مۇشۇ؟ مۇشۇ بىلەن جىق ئادەم بولۇپ كېتىدىكەن. بۇنداق ئىش بولامدۇ بۇ؟ ھەممىسى دېگەن گەپ. ئۇ ھەممىنى ئاللا ياراتتى دەپ قويۇپ، ئۇنى ھەممىنى يارىتىپ قويۇپ، ئۇ چاغدا مەجبۇرلاپ، ئاندىن كېيىن قانداق قىلىپ بۇ؟ قانداق ئىش بولدى دەپ، ئاشۇنى ئۇقا ئۇقماي، شۇنىڭ بىلەن ئاندىن ئېزىپ كېتىدىغان گەپ. ئۇنى ئۇقالماي. شۇڭا پېشانىسى پۈتۈلدى دەيدىغان ھەم ئاشۇنداق بىر گەپلەرچۇ بار. بۇ يەردە ئۇنى ئۇقالماقلىق، ئۇقالمىغاندىكىن ئىلمى قاسىر بولغاندىكىن، ئۆزۈم قاسىر بولغاندەك ئەقلى، بۇنىڭ ئىلمى قاسىر، ئۇقالمىغاندىكىن پېشانىسى پۈتۈكلۈك دېگەن گەپ ئاپىرىپ چاپلاپ قوي دېگەن گەپ ئەمەس. بۇ يەردە ھەممە ئادەم بۇ نەچچە قاتار دېيىلىدۇ گەپ. وهي بإرادة الله تعالى ومشيئته دەيدۇ. ۋە بۇ بەندىلەرنىڭكى قىلىقلىرى ھەممىسى ئاللانىڭ ئىرادىسى بىلەن، خاھىشى بىلەنچۇ بولىدۇ. مۇنداق ئېتىقاد قىلىمىز. جەزمەن ئىلگىرى ئۆتۈپ كەتتى، شۇنى جەزمەن بۇ ئاللانىڭ ئىرادىسى بىلەن مەشىئىتى نېمە؟ بىزنىڭ نەزىرىمىزدە ئىبارەتتۇر بىر مەنادىن. مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا نېمە قىلغۇچى؟ مۇرىدتۇر، نېمىدۇر؟ شائىدۇر دېدۇق. بۇ يەردە ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھىنىڭ بۇ يەردە كۆز قارىشىچە، بۇ يەردىكى خالىق نېمە بىلەن، مۇرىد بىلەن شائى، خالىقچى دېگەن گەپ ئىككىسى بىر دېگەن مەزمۇننى قىلدۇق. ئەمما باشقىلارنىڭ ئۆزى ئۇنى ئىككىسى ئايرىۋەپتىكەن. ئۇنداق ئەمەس دېدۇق. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى ئۇ يەردە ئۆتۈپ كەتتى. يەنى بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ ئىرادە بىلەن مەشىئەت ئىككىسى ئوخشاش دېگەن گەپ. يەنى ئىنساننىڭكى قىلغان، ئاشۇ قىلغان ئۆزى ئاللانىڭكى ئىرادىسى بىلەن شۇ بولىدۇ. ھەر قانداق ئىشنى قىلسا شۇ ئىرادە بىلەن بولغان گەپ. ۋە يەنە ئاللانىڭكى ھۆكمى بىلەن بولىدۇ. يەنى يىراق بولماي شۇ بولغان شۇ ئىشارەت بولغاي، تەكۋىننىڭكى خىتابىغا. مانا ئىشارەتچۇ بولغاي، بۇ نېمە ئەمەس، يىراقچۇ ئەمەس. يەنى بۇ ھۆكمى بىلەن بولىدۇ دېگەن گەپ. يەنى تەكۋىن، يەنى ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئاللا تائالا ما مەۋجۇداتنى يارىتىشنىڭ ئۆزىدە ئىككى خىل نېمە بىلەن ياراتتى. بىرسى تەكۋىن. تەكۋىن دېگەن گەپ، ئاللا تائالا كۇن دەيدۇ، كۇن دېگەندىن كېيىن ئۇ نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ. ۋۇجۇدقا چىققاندىن كېيىن ئۇنىڭكى ئالدىلىرىدا نېمە يوق؟ بىر-بىرسىگە باغلىقلىق سەۋەبكە ياكى ئۇنىڭ ئوخشىشى يوق. مەسىلەن، ئاسمان، زېمىن. شۇنداق ھەر نەرسىنىڭكى بىرىنچى ياراتقان نېمىسى ئۇرۇقى. قانداق ئادەم ئەلەيھىسسالام. مەسىلەن، يېمەك-ئىچمەكلىك ئالما، نەشپۈت، مانا ئۆرۈك ۋە ھاكازا بىر نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭكى توغرا، زەلزىلە زامان ھەممىسىنى نېمە قىلدى، سەۋەب ئانىدىن يەر تېرىدۇق، سۇ قويدۇق، ئۇ نېمە؟ ئەمما بۇنىڭكى ئاشتاق بىر بىرىنچى نەرسە كىم؟ ئۇنى كىم ياراتتى؟ مانا مۇشۇ نەرسە، يەر شارى، زېمىن، ئۇنىڭدىن باشقا ئاسمان، مۇشۇ پىلانېتا ھەممىسى بۇ نېمە بولدى؟ تەكۋىن قاتارىغا كىرىدۇ. يەنە بىر نەرسە كېرەك بار، ئۇ نەرسىنىڭ ئۆزى يەنە ئاللا ياراتتى، ئۇ سەۋەبكە باغلاپ قويۇلۇق. سەۋەب قاۋۇ، مانا سەۋەب دېگەن گەپ، مەسىلەن، ئاللا تائالا ئىنساننى ياراتتىم دەيدۇ. ياراتقان ۋاقتىدا ئادەم ئەلەيھىسسالامنى زادى تەكۋىن ھادىسىسى شۇنداق ياراتتى. ئەمما ئۇنىڭدىن كېيىنكىچۇ؟ ئۇنىڭدىن كېيىنكى ئىككى كىشى بىر يەرگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن مەلۇم مۇددەت شۇ ئىشلار بولىدۇ. بولغاندىن كېيىن شۇ ئىشنى قىلىشى سەۋەبنى، ئاندىن كېيىن بۇ يەر دۇنيادا ۋۇجۇدقا چىقىدۇ. ئاللا مۇشۇنداق قىلىپ ياراتتى. ياراتقاندىن كېيىن بۇنىمۇ ئاللا نېمە قىلدى دەيمىز ئۇنى؟ ياراتتى دەيمىز. بۇ بىر نېمە ئۇ؟ ئۇ ئاللا تائالانىڭ ياراتقانلىقىنىڭ يەنە بىرسى شۇ سۈپىتى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى؟ چۈشىنىمىز دەيدۇ. ۋە ئاللا تائالانىڭ نېمىسى بىلەندۇر ئۇ؟ مانا قەزىسى بولغان ھۆكمى بىلەن، قازاسى بىلەندۇر. بۇ قازا دېگەن نېمىدۇر؟ قازا دېگەن ئىبارەتتۇر، بىر قىلىقتىن ئىبارەتتۇر، مۇستەھكەمنى تېخىمۇ زىيادە قىلماق بىلەن. يەنى ئاللا تائالا ھۆكۈم قىلدى دېگەن گەپ بىر گەپ، بولدى دېگەن بىر گەپ، ئۇنىڭدىكى قازا قىلدى دېگەن گەپ ھۆكۈم قىلىپ بولغاندىن كېيىن بۇنى تېخىمۇ مۇستەھكەملەپ، تاز ۋايىگە يەتكۈزۈپ، مۇشۇنداق ۋۇجۇد چىقتى دېگەن گەپ بۇ قازا ئۈچۈن بولىدۇ دەيدۇ. دېيىلمىسۇن، ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىگە، يەنە بەزى نېمە ئادەملەر، نېمە دېمىسۇن؟ ئەگەر بولسا كۇپۇر ئاللانىڭ قازاسى بىلەن بولۇپ قالسا. ھە، ئۇنداق بولسا ئاللا مانا كۇپۇرنى يارىتىپتۇ، پاسىق، مۇناپىق، مۇشۇنداق نەرسىنى يارىتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن، كۇپۇرنىڭ ئۆزىمۇ ئاللا تائالا ئاللىماقاچان ئۇنى يارىتىپ ئاشتاق قىلىپ بوپتۇ. ئاشتاقچۇ بولۇپ قاپتۇ. ئۇنداق بولسا، ئاللا ياراتقان بۇ قازا بولغاندىن كېيىن ئۇنىڭغا رازى بولۇش ۋاجىپ بولىدىكەن. ئۇنداق بولسا كاپىر بولۇش ۋاجىپ. ئۇنىڭ بولۇشى ۋاجىپ ئىكەنمۇ؟ ئۇنىڭ رازى بولۇش ۋاجىپ بولىدىكەن ئەمىسە؟ دېگەن گەپنى نېمە قىلمىسۇن، ئۇ يەردە دېيىلمىسۇن بۇ گېپىمىزگە. نېمىشقا؟ نېمىش دېمەيمىز؟ نېمىش سوئال كەلتۈرۈپ دېيەلمەيسىز؟ دېسە بولمايدۇ دېسە، چۈنكى قازاغا رازى بولۇش دېگەن نېمە؟ ۋاجىپ. نېمە ئۇ؟ زادى قازاغا رازى بولۇش، يەنى ئاللا تائالا مۇشۇنداق ھۆكۈم قىلىپ، مۇشۇ شەكىلدە پۇختا بولىدۇ دەپ، مانا يارىتىشتىن بۇرۇن ئاللىماقاچان بەكىتىپ ئوقۇپ ئاشتاق قىلىپ بوپتۇ. بىز شۇنىڭكى ئاشتاق ئىكەنلىككە نېمە؟ ئىمان ئېيتىشىمىز ۋاجىپ. زادى ئۇنىڭ نېمە يوق؟ چاتاق يوق. ۋە لازىم نېمە؟ باتىل. لازىم دېگەن نېمە باتىل؟ ئانداق بولغاندىكىن سىز دېگەندەك، كۇپۇرنىڭ ئۆزى ئاشتاق ئاللا ياراتقاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇنىڭغىمۇ رازى بولۇش ۋاجىپ دېگەن گەپ، ئا نەرسىنىڭكى ئۆزى ئانىغا نېمە ئۇ؟ ئۇنىڭغا لازىم، ئۇ باتىل. ئۇنداقچۇ ئەمەس ئۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى كۇپۇرغا رازى بولۇش دېگەن گەپ نېمە ئۇ؟ كاپىر دېگەن گەپ. نېمە كۇپۇرغا رازى بولۇش؟ كاپىر دېگەن گەپ. چۈنكى بىز دەيمىز، نېمە دەيمىز ئۇنى؟ چۈنكى بىز دەيمىز، كۇپۇر دېگەن مەقزىيدۇر. كۇپۇر دېگەن نېمە ئۇ؟ مەقزىيدۇر، يەنى ھۆكۈم قىلىپ ۋۇجۇدقا ئەچىققان بىر نەرسىدۇر، ئەمەس، ئۇ قازا ئەمەس، دەيدۇ. نېمە ئەمەس ئۇ؟ قازا ئەمەس. يەنى ئۇ نەرسىلەرنى ئاللا ياراتقان بولسىمۇ، لېكىن ئۇ ھۆكۈم قىلىپ ۋۇجۇدقا ئەچىقىپ بولغان بىر نەرسە. لېكىن ئۇ قازا بولغان، ئاللانىڭكى قازاسىچۇ، ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ياچۇ ئىشچۇ ئەمەس. يەنى رىزا گەپ شۇنىڭ ئەمەس بولىدۇ، قازا بولىدۇ. يەنى ئاللا تائالانىڭ نېمىسىگە ئاش قىلغان، ئاش قازانىڭ ئۆزىگە بولىدۇ، ئەمەس، مەقسىتىگىچۇ بولمايدۇ. مەقسىتى نېمە؟ كۇپۇر ۋۇجۇدقا چىققان. بۇ قازا قىلىنىپ ۋۇجۇدقا چىققان نەرسە، بۇنىڭغا رازى بولۇپ بولمايدۇ. بىز ئۇ يەردە قازاغا رازى بول دېگىنىمىزدىن، سىز كۇپۇرنىڭ ئۆزى قىلىۋاتقان ئاشۇ ئىمانسىزلىق، ئاشۇ ئەسكىلىك، ئاشۇنىڭ ھەممىسىگە بۇنىڭ رازى بولىدۇ دېگەنلىك ئەمەس. بۇ يەر نېمە؟ بۇ يەردىكى رازىلىقنىڭ ئۆزى قازانىڭكى ئاشۇ كۇپۇرلۇقنى قىلىۋاتقان ئاشۇ مەقسىتى بار. شۇ نەرسىلەرنىڭكى ئاشۇ ئاللانىڭكى قازا قىلىپ ھۆكۈم قىلغان ئاشۇ تەئەللۇق ئاشۇ نەرسە شۇ. بۇنىڭغا رازى بولىمىز دېگەن گەپ. چۈنكى ئاللا نېمە؟ ھەممە نەرسە ياراتقۇچى. ياراتقۇچى بولغاندا يارىتىشنىڭ ئۆزى ئاشۇ تەئەللۇق تاپتى. تەئەللۇق تاپقاندىن كېيىن ئۇنى قىل دېدى، ۋۇجۇدقا چىقتى. ئەمما ئۇنىڭدىن چىققان ۋۇجۇدتىكى نەرسە نېمە؟ ئۇنىمۇ ئاللا ياراتقان بولسىمۇ، لېكىن ئۇ نەرسە ئاللانىڭ قازاسى بىلەنچۇ بولمايدۇ. ئۇ نېمە؟ ئىنساننىڭ قىلىقى بىلەن بولىدۇ، كاپىر بولغاندىن كېيىن. ۋە يەنە ئاللا تائالانىڭكى تەقدىرى بىلەندۇر. نېمە بىلەندۇر؟ مانا شۇ ئىنساننىڭكى ئاشۇ قىلىقىنىڭكى ئۆزى يۇقىرى دېگەندەك، مانا نېمە بىلەن بولىدۇ؟ بەندىلەرنىڭ قىلىقى ئاللانىڭ ئىرادىسى، ھۆكمى، قازاسى ۋە تەقدىرى بىلەن بولىدۇ. تەقدىر دېگەن نېمە؟ تەقدىر دېگەن گەپنىڭ ئۆزى ھەر قانداق بىر مەخلۇقنىڭكى ئۆزىنى مۇئەييەنلەشتۈرۈشتۇر، ئۆزىنىڭكى ھەددىگە. كى تېپىلىدۇ شۇ نېمە؟ مانا ئاشۇ مەخلۇق شۇ نەرسە بىلەن شۇ تېپىلىدۇ. مەسىلەن، ئۇ نېمىدىن؟ گۈزەللىك ۋە سەتلىك، مەنپەئەت ۋە زەرەردىن ئىدى. ۋە ئانداق بىر نەرسە ئۆز ئىچىگە ئالىدۇ، ئۇ نەرسە زامان ۋە ماكاندىن ئىدى. ۋە ئۇنىڭغا ساۋاب ۋە ئىقابتىن نېمە قىلىدۇ؟ تەركىب تاپىدۇ، ئۇ نەرسىنى ئىدى. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەقدىر دەيمىز. تەقدىر دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۆلچەپ بەكىتتى دېگەن گەپ. بۇ يەردە شۇ دەۋاتىدۇ. ئۆلچەپ ھەر مەخلۇقنى، ھەر قانداق يارىتىلغان چوڭ-كىچىك ھەممە نەرسە-كەرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا مۇئەييەن ئۆزىنىڭكى ھەددى بولغان بىر چېگرا بىلەن نېمە قىلدى؟ ئۇنى ياراتتى. مەسىلەن، ئەر كىشىنى ئەر كىشى دەپ، خوتۇن كىشىنى خوتۇن كىشى دەپ، ئالمىنى ئالما دەپ، ئۆرۈكنى ئۆرۈك دەپ، مانا بۇغداينى بۇغداي دەپ، قۇياشنى قۇياش دەپ، ئاسماننى ئاسمان دەپ، زېمىننى زېمىن دەپ ياراتقان مۇئەييەن بىر ئۆلچەم بار. نېمە بار؟ ئاشۇنى كەلسە، ئاندىن شۇنىڭغا چۈشىدۇ. ئۇ چوڭمۇ ئەمەس، كىچىكمۇ ئەمەس، رەڭگى مۇنداقمۇ ئەمەس، شەكلى مۇنداقمۇ ئەمەس. شۇنىڭغا چۈشكەن بولسا، ئاللا مېنى ئاشۇنداقچۇ ياراتتى دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپ بولىدۇكى، مەيلى ئۇ گۈزەل بولسۇن، مەيلى ئەسكى بولسۇن، مەيلى نېمە بولسۇن. بۇنىڭ ھەممىنى دەيمىز ئۇنى، ئاشۇنى دەيمىز، ئۇنداق بولغاندىن كېيىن ئىنساننىڭكى شۇ قىلىقىنىڭ ئۆزى ئاللانىڭكى شۇ تەقدىرى بىلەن بولىدىكەن. ئاشۇ سەت بولۇشقا، مەسىلەن، بىر نېمە بار؟ ئۆلچەم بار. شۇ ئۆلچەم ئارقىلىق مانى قىلسىڭىز سەت بولۇپ قالىدۇ دەيدۇ. چۈنكى ئۇنىڭكى لايىق بىر ئىشنى قىلمىغاندىكىن. مانى قىلسىڭىز چىراي گۈزەل بولدى دەيمىز. گۈزەل بولدى دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالا گۈزەل بولۇشنىڭكى قانداقكىن، بىزنىڭ كىيىۋاتقان كىيىم-كېچەك، يېتىۋاتقان لەغمەن، كىيىم، تاماق ھەممىسى بىر ئۆلچەم بولغاندەك، ئۇنىڭدىن بىر نەرسە كىچىك ئوشۇق بىر جايغا ئۆزگىرىپ كېتىدۇ. ھەممە نەرسە ئۆزگىرىپ كېتىدۇ. شۇنىڭدەك ئۇ نەرسە-كەرەكنىڭ ئۆزلۈكى، گۈزەللىكى ئۆزگىرىپ كېتىدۇ. يەنى تەقدىر دېگەن شۇ، شۇ. نېمەنىڭ تەقدىرى دېگەن شۇ دەيدۇ. مەن شۇنىڭدەك ئۇ نەرسىنىڭكى قەيەردە بولىدۇ، قايسى ۋاقىتتا بولىدۇ، ھەممىسى ئۆلچەپ بەكىتىپ ئاللا تائالا ئۇنى شۇ قىلىپ بولغان نەرسە دەيدۇ. بۇ دەيدۇ. ئۇنىڭدىن ئاندىن كېيىن مۇ ئىشنى قىلسا ساۋاب بولىدۇ، مۇ ئىشنى قىلسا ئازاب بولىدۇ دەپ، مانا مۇشۇ نەرسە-كەرەكنىڭ ئۆزىدە ئۇنى ھەممىنى بەكىتىپ بولدى ئاللا تائالا. مانا زىنا، مانا ئىمان ئېيتمىسىڭىز، كاپىر بولسىڭىز، ئوغرىلىق قىلسىڭىز، مۇشۇنداق گۇناھ گەپلىسىڭىز، تۆبە قىلمىسىڭىز، زىناچى بولىدۇ. شۇ ئىشنى قىلدىڭىز، بۇنىڭغا بولغان ئۆلچەم نېمە ئۇ؟ دوزاخ. ئەگەر بۇنىڭ قارشىسىغا سىز ئىمان ئېيتىپسىز، ياخشى ئىشنى قىپسىز، بۇنىڭغا بولغان ئۆلچەم نېمە ئۇ؟ شۇ ئۆلچەمدە قىپسىز، ئۇ چاغىڭىزدا بۇ جەننەتچۇ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ تەقدىر. بۇ چۇ دەيدۇ. بۇ يەردە بۇ گەپنى بۇنچىۋالا دېيىشنىڭكى مەقسىتى نېمە ئۈچۈن؟ ئۇ ئاللانىڭكى تەقدىرى بىلەن بولىدۇ، ئىرادىسى بىلەن بولىدۇ، قەزىسى بىلەن بولىدۇ دېگەن گەپنى دېسە، بۇ يەردىكى مەقسەت ئاللا تائالانىڭكى ئىرادىسىنى، قۇدرىتىنى نېمە قىلىشتۇر؟ ئام قىلىشتۇر. يەنى ئاللانىڭ قۇدرىتى، ھەممە نەرسە ئاللانىڭ قۇدرىتى بىلەن قىلغانلىقتۇر دېگەنچۇ گەپ بولدى. دېمەكچى ئوخشاشكى، دېمەكچى يۇقىرىدا نېمە قىلىپ كەتتى، ئۆتۈپ كەتتى. شۇنىڭ جەزمەن ھەممىسى ئاللانىڭكى نېمىسى بىلەن بولىدۇ؟ يارىتىشىچۇ بىلەن بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ گەپ تەقەززا قىلىدۇ ئاندىن كېيىن. مانا مۇشۇ نەرسە ئاللانىڭ قىلغىنى، بەندە قىلغىنى ئۆزى ئاللانىڭ قۇدرىتى بىلەن، مۇشۇ تەقدىرى ۋە قازاسى بىلەن بولىدۇ دېگەن گەپنى ئۆزى تەقەززا قىلىدۇ. نېمىنى؟ قۇدرەتنى. بۇ يەردە ئاللا تەقدىر قىلدى دېگەن گەپنى ئۆزى، سىز مۇشتاق قىلسىڭىز، مەسىلەن، بۇ بەك مۇھىم. ئاللا تائالا ما ئىشنىڭ ئۆزىنى سىز مۇشتاق تەقدىر پۈتۈپتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇنى توغرا چۈشىنىش كېرەك. توغرا چۈشىنىپ، خاتا چۈشىنىپ قويۇپ، يەنى ئاللا تائالا ئاشۇ ۋاقىت ئۆزى سىز پېشانىڭىز گەدىنى ئىشتىپ مۇشتاق قىلىپ قويۇپ دېگەنلىك ئەمەس. سىزنىڭكى ئاشۇ ئىشىڭىزنىڭكى ھەر بىرىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۆلچەم قىلىپ بەكەتكەن. قانداقكى مۇستەقىل بولۇشنىڭ ئۆزىنىمۇ بىر قانچە ئىشلار بىلەن ئۇنى بەكەتتى، شۇنىڭكى ئۆلچەم چۈشسە مۇستەقىل بولىسىز. مۇستەملىكە بولۇش شۇ، مۇستەملىكە دېگەن بىر ئىش بولۇپ، ئۇ نەرسە-كەرەكنىڭكى ئۆزىنىمۇ ئاللا تائالا نېمە قىلدى ئۇنىڭغا؟ شۇنىڭكى قىلىدىغان يەنە بىر قانچە سەۋەب بەكەتتى. سىز شۇنى قىلسىڭىز، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ مۇستەملىكە بولىسىز. مەسىلەن، بىر ئىشنىڭ ئۆزىنى مانا قىلسىڭىز، مۇئمىن بولىسىز. ئۇنىڭكى زىتى بولغان ما ئىشنى قىلسىڭىز، كاپىر بولىسىز دەپ، ھەر نەرسە-كەرەكنىڭ ئۆزىنى ئۆلچەپ، مۇشۇنداق بەكىتىپ قويدى. بۇنىڭكى ئۆزى ھەممىسى تولۇق بولغاندىن كېيىن، ئاللا تائالا بۇنىڭكى بۇ دۇنياغا ۋۇجۇد كېلىشنىڭ ئالدىدا ئاللىماقاچان بىلىپ، بۇنى ھەممىنى مۇشۇنداق ئوخشاش قىلىپ، مۇشۇنداق قىلىپ قويدى. ئەمدى قىلىپ قويغاندىن قانداق بولدى ئەمدى؟ بۇنى ئاللا ئەمدى ئاپىرىپتۇ، سەن مۇشۇنداق بولغاندىكىن سەن كاپىركەن، مۇناپىق بولغاندىكىن سەن ئاپىرىپ، سەن مۇشۇنداق قىلىپ ئۆزى ئۇنداق ياراتقان، ئۇنى قىلىپ قويغىنى، گەدە ئىشلىتىپ قويغىنى يوق. لېكىن ئىنساندا نېمە بار؟ ئىنساننىڭكى ئۆزىدە ئىختىيارىي جۈزئىي دەيدىغان، پىكىر قىلالايدىغان، بىر نەرسە بىلالايدىغان بىر ئالاھىدە بىر مەخلۇق. بۇنى قاراپ ھەممە نەرسە ئاشۇنداق قىلىپ قويغاندىكىن، تاللاش، مەن جوزىنىڭ ئۈستىدە مۇشۇنداق بولغاندىكىن، بۇنىڭ ئۈستىدە ئاندىن تاللاپ ئېلىشنىڭ ئۆزى ئۆزىڭىزگە ئىختىيارىي گەپ. قانداقكى مۇستەملىكە بولۇش، مۇستەقىل بولۇش، باي بولۇش، كەمبەغەل بولۇش، خار بولۇش، مۇشۇنداق ئوبدان بولۇش دېگەنلەرنىڭ ئۆزىنىڭكى ھەممىسى ئورۇق سېمىز بولۇش، ئوبدان بولۇش، ئالىم بولۇش، دۆت بولۇش، ھەم دۆتنىڭ تەبىئىي ئاشۇنداق بولسىمۇ، بۇنىڭكى ئاشۇنداق ھەممىسىنىڭ بىر نېمىسى بار، ئۇنىڭ بىر نەرسىسى بار. سىز ئۇنىڭ قارشىسىدا ئاندىن ھوشيار بولۇش، ئالىم بولۇش، كاتتا بولۇش دېگەن ئۇنىڭ بىر ئۆلچەم بار. شۇ ئۆلچەمنىڭ ئۆزى سىز قايسى ئۆلچەمنى تاللاپ ئۆزىڭىز قىلسىڭىز، ئۇ چاغ ئۆزىنىڭ ئىختىيارى. ئەگەر ئۇنىڭغا قارىتا ئەسكى سەلبىي تەرەپتە قالغان بولسا، ئاشۇنداق بولىسىز. ئەگەر بۇنى تاللاپ قالغان بولسا، مۇشۇنىڭ بولسا، بۇ نېمە بولدى ئەنە؟ ئاللانىڭ تەقدىر قىلىپ بەركەتكەن نەرسە شۇ. ئاش، سىزنىڭكى ئاش تاللىغىنىمۇ ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى بەركەتكەن. مۇشۇ ئىنسان مۇشۇنداق نېمە قىلالايدۇ؟ بىر نەرسە بىلىپ، تەقدىر نېمە قىلىپ، ئۇنى ئىختىيار ئويلىنىپ، مۇشۇنداق ئەقىلنى ئىشلىتىپ، بۇنى بىلالايدۇ دەپ بەركىتىپ قويۇپ، شۇنى قىلدى. بۇمۇ تەقدىرى. قانداق؟ شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەسىلىنىڭ ئۆزىدە، ھېلىقى شامغا كەلگەن ۋاقتى ئۆزىدە، ۋابا كېسەل كەتتى دېگەندە دەرھال قايىم شۇ مەسلىھەت قىلىپ كېتىدۇ. كەتكەن، يا ئۆمەر، بۇ نېمە قىلغىنىڭ بۇ؟ نېمىدىن؟ تەقدىردىن قاچتىڭمۇ دېسە، ياق، تەقدىردىن، تەقدىر بىلەن تەقدىرگە قايتتۇق دېگەن ئىشتا نېمە بار، گېپىچۇ بار. بۇنى چۈشەنسە ئۇنچىۋالا تەسچۇ ئەمەس. چۈشەنمەي، جىق ئادەم بۇنى چۈشىنەلمەي قالغاندىكىن، بۇنىڭ ئۈستىدىن جىق ئادەم قەلبى ناچار، خۇمسىك ئادەمنىڭ ئۆزى بۇنىڭدىن پايدىلىنىپ ئىنسانلارنىڭكى ئەقىدىسىنى بۇزۇپ، شۇنىڭ بىلەن قانداق قىلغاندىكىن، ئىسلام دىنىمىزدىن ئاندىن بۇنى سوۋۇتۇپ، ئۇنى كېيىن كۆردۈڭمۇ، ئاللا ھەممىنى قىلىپ قويىدىكەن، قىلغاندىكىن ئاپىرىپ، ئاندىن ئۆزى جازالايدىكەن، مۇنداق ئادالەتسىز بولامدۇ؟ مېنى قىپتۇ، قىلساممۇ بىكار ئەمەسمۇ؟ ئۇنداق ئەمەس. سېنىڭ مۇشۇ دەۋاتقىنىڭ تەقدىر. نېمە مۇشۇ دەۋاتقان؟ نېمىشقا؟ سەن مۇشۇ چۈشەنچىگە كېلىپ كەپسەن. ئاشۇنداق كېلىپ قالغان ۋاقتىدا سېنىڭ دېگىنىڭ ئىش بولمايدۇ. ئاللا ئاشۇنداق ياراتتى. ئەگەر سەن رەسمىي ئىرادىلىك بولساڭ، باشقا ئادەم قىلغاندەك، رەسمىي نېمە بولدى دەپ، پۈتۈن نەرسىلەرنى ئىجرا قىلىپ، ئىشتاق قىلساڭ، قالغان ئادەمنى قىلغاندەك سەنمۇ قىلالايسەن. سەن ئانى قىلالمىدىڭ، بۇمۇ تەقدىر. ئۇنىڭ ۋۇجۇدى چىقىپ خار بولدۇڭ، ئۇمۇ تەقدىر. ئانى قىلالمىدىڭ، يېنىۋالدىڭ، ئۇمۇ تەقدىر. قانداقكى ھەرىكەت قىلىپ مۇشۇنداق قىلساڭ، ۋۇجۇدقا ئەتسەڭ سەۋەبى دۇنيا بولغاندىكىن، بۇمۇ تەقدىر. ئۇنچە نېمە بولىدۇ؟ تەقدىرچۇ بولىدۇ. يەنى مۇشۇنداق نېمە چۈشىنىشكە توغرا كېلىدۇ ئەمدى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.